هڪڙي ڳوٺ ۾ ٻه ڀاء رهندا هئا ۽ انهن جا ماء پيء گذاري ويا ۽ هنن جي ڪجهه ملڪيت هئي سو ٻنهي ڀائرن اڌو اڌ ڪري ورهائي. وڏي ڀاء جي شادي هئي ۽ ننڍو ڀاء شادي کان بنا هو. اهو پنهنجو الڳ رهندو هو ۽ اها ئي ٻني وغيره پوکيندو هو ۽ پنهنجي مزوري محنت ڪندو هو ۽ وڏو ڀاء ٿورو لالچي هو، بيمان هو ۽ ڪجهه پئسي ۾ هن کان زور هو. ۽ هن وڏي ڀاء جو ننڍو ڀاء محنت مزوري جام ڪندو هئو، پنهنجي ٻني پوکيندو هئو، آبادي ڪندو هئو ۽ هن محنت ڪري ڪافي ڪجهه سونا زيور ورتا ته اتي وڏو ڀاء لالچي هو ۽ اها ڳالهه جڏهن ان کي خبر پئي ته منهنجي ننڍي ڀاء جام ڪمايو آهي ۽ هن ڪجهه سونا زيور ورتا آهن ۽ دل ئي دل ۾ سوچڻ لڳو ته اهي سونا زيور هن کان آئون کسيندس ته هڪ ڏينهن ننڍي ڀاء کي گهرائين پاڻ وٽ ۽ ان کي چوڻ لڳو ته توکي ڪجهه آئون پئسا ڏوڪڙ ڏيان ٿو تون وڃي پنهنجي ٻني ۽ آبادي کي پوک. ته اتي ان جو ننڍو ڀاء چوڻ لڳو ته مون کي تنهنجي پئسن جي ضرورت ناهي آئون انهي ۾ ئي خوش آهيان پنهنجي مزوري محنت ڪريان پيو ۽ ٿورو گهڻو پئسو آهي ته آئون منهنجي ٻني به پوکيان ٿو. مون کي تنهنجا پئسا نه ٿا کپن، آئون پنهنجي محنت ۽ مزوري ۾ لڳو پيو آهيان. ته ايترو چئي ۽ هو ننڍو ڀاء واپسي پنهنجي گهر موٽي ويو. ته اهو ننڍي ڀاء جو وڏو ڀاء چوڻ لڳو پنهنجي زال کي ته هن وٽ قيمتي سونا زيور هن ورتا آهن، اهي مون کي ڦٻائڻا آهن. ته اتي اها زال چوڻ لڳي ته ڳالهه ٻڌ، هو پنهنجي مزوري ۽ محنت ڪري ٿو ۽ انهي منجهان هن ورتا آهن ۽ تون هن کان کسين ٿو، پوء به تنهنجو ڀاء آهي، تون هن سان ائين نه ڪر. ته اتي هو مائي سان گهٽ وڌ ڳالهائڻ لڳو ته تون دخل اندازي نه ڪر، منهنجي مرضي آهي آئون جيئن به ڪريان. ته هڪ ڏينهن ننڍو ڀاء آيو وڏي ڀاء وٽ ۽ سوني زيورن جي ڳنڍڙي کڻي آيو ۽ وڏي ڀاء کي چوڻ لڳو ته هي منهنجا سونا زيور آهن، منهنجي گهر ۾ ڪير به ڪونهي ۽ آئون وڃان ٿو ٻاهر ۽ هي سونا زيور تو وٽ امانت طور رکيو وڃان ٿو، هنن کي سنڀالي رکجين، جڏهن آئون اتان وري ايندس، پوء توکان آئون کڻندس. ته اتي هن جو وڏو ڀاء چوڻ لڳو ته ڀلي ٺيڪ اهي، تنهنجي امانت اهي مون وٽ پئي هجي، تون جڏهن ايندين مون کان کڻي وڃجين. ته اتي ننڍو ڀاء اهو چئي ۽ پاڻ ويو هليو. ته اتي هن جو وڏو ڀاء آيو ۽ مائي کي چيائين ته هي وٺ سونا زيور، منهنجي ننڍي ڀاء جا آهن، هن کي سنڀالي رکجان ۽ هاڻي اهي سونا زيور آئون هن کي ڪونه ڏيندس، آئون ڦٻائيندس. ته اتي مائي چوڻ لڳي ته تنهنجو ننڍو ڀاء آهي، ان سان ائين نه ڪر. هو غريب ويچارو آهي، محنت مزوري ڪئي آهي ۽ ان منجهان هي سونا زيور گڏ ڪيا آهن ۽ ورتا آهن. پاڻ وٽ الله جو شڪر آهي ته پاڻ وٽ سڀ ڪجهه آهي، پاڻ وٽ ڪجهه پئسو هن کان مٿي آهي. پاڻ کي الله سڀ ڪجهه ڏنو آهي، تون ڇو ٿو هن ننڍي تنهنجي ڀاء سان بيماني ڪرين؟ ته مڙس وري ان مائي کي گهٽ وڌ ڳالهايو ۽ چوڻ لڳو ته تون ماٺ ڪري ويهه، جيڪو ڪجهه ڪريان پيو پنهنجي ڀلائي جي لاء ڪريان پيو. ته مائي چوڻ لڳي ته اهڙي ڀلائي کان ڀينگ ڀلي آهي، جو ڪنهن جو ماڻهو حق کائي. ته مڙس ان کي گهٽ وڌ ڳالهائي ۽ مائي کي ماٺ ڪرائي ڇڏيو. ته اتي ڪجهه مهينا گذريا ۽ هن جو ننڍو ڀاء آيو پئي ته اتي ان جي ڀاڄائي گڏي ان وڏي ڀاء جي زال ۽ ان کي چوڻ لڳي ته ادا تون موٽي آئين؟ ته چوڻ لڳو ته جي ها آئون موٽي آيس، وڏو ڀاء منهنجو گهر ويٺو آهي. ته اتي مائي چوڻ لڳي ته جي بلڪل گهر ويٺو آهي، پر مائي چوڻ لڳي ان کي ته ادا هڪڙي ڳالهه چوان ناراض ڪونه ٿيندين؟ ته چوڻ لڳو ته ڀاڄائي ٻڌاء مون کي آئون ناراض ڪونه ٿيندس. ته ادا تنهنجو وڏو ڀاء وڏو لالچي اٿئي، تو ان کي سونا زيور ڏنا آهن، هو انهن کي ڦٻائڻ جي ڪوشش ڪري پيو ۽ توکي آئون ٻڌايان ٿي ته اهي سونا زيور مون کي هن ڏنا هئا رکڻ جي لاء، هو هڪ الماڙي ۾ پيا آهن، مون سنڀالي رکيا آهن ۽ تنهنجو ڀاء توکي اهو سونا زيور ڪونه ڏيندو، توکي ڪو نه ڪو ڪوڙ هڻي ڇڏندو، آئون توکي اهو ٻڌايان پئي ته تنهنجا سونا زيور انهي جڳهه ۾ محفوظ پيا آهن الماڙي ۾ پنهنجا کڻي وٺجان. ته اتي ننڍو ڀاء چوڻ لڳو ته منهنجو وڏو ڀاء ائين نٿو ڪري سگهي. ته مائي چوڻ لڳي ته بيشڪ ائين آهي تون ڀلي هن کان گهري ڏسجان. ته اتي ننڍو ڀاء چوڻ لڳو ته ڀلي ٺيڪ آئون هن کان گهرندس. ته اتي وڏي ڀاء جي زال چوڻ لڳي ته اها ڳالهه تون منهنجي مڙس کي نه ٻڌائجان ته مون توسان ڪئي آهي نه ته هو مون کي ماريندو. ته ننڍو ڀاء چوڻ لڳو ته ڀلي آئون هن سان اها ڳالهه ڪونه ڪندس. آيو وڏي ڀاء وٽ، وڏي ڀاء کي سڏ ڪيائين. اهو ٻاهر نڪري آيو ۽ ان کي چوڻ لڳو ته ادا آئون ڪم سان ويل هوس هاڻي واپسي موٽي آيو آهيان، مون توکي جيڪا امانت ڏني سا مون کي ڏي. ته وڏو ڀاء لالچي هو ۽ چوڻ لڳو ته ادا تو بيشڪ مون کي اهي تنهنجا سونا زيور ڏنا هئا پر منهنجي گهر ۾ ٿي وئي چوري سو اهي چور کڻي ويا. مون جام ڪوشش ڪئي پر مون کي نه مليا. ته هتي ننڍو ڀاء سوچڻ لڳو دل ۾ ۽ چوڻ لڳو ته منهنجي ڀاڄائي جي ڳالهه سچي آهي، منهنجو ڀاء لالچي آهي، مون سان بيماني پيو ڪري. ته هتي ننڍو ڀاء وڏي ڀاء کي چوڻ لڳو ته تون مون سان ڪوڙ پيو ڳالهائين، سونا زيور منهنجا پيا آهن تنهنجي الماڙي ۾. ته هتي وڏو ڀاء چوڻ لڳو ته توکي ڪيئن خبر پئي؟ ته هتي ننڍو ڀاء چوڻ لڳو ته آئون نجوم به هلائيندو آهيان، آئون نجومي آهيان وڏو، مون کي هر شيء جي خبر پوي ٿي. ته هتي وڏي ڀاء اهي سونا زيور الماڙي منجهان ڪڍي ۽ هن کي آڻي ڏنا ۽ هي کڻي پنهنجي ڳوٺ ويو هليو. ته ٻئي ٽئين ڏينهن بادشاهه جا سپاهي آيا انهي ڳوٺ ۾ ۽ اعلان ڪرڻ لڳا ۽ چوڻ لڳا ته راڻي جو قيمتي هار وڃائجي ويو آهي، جنهن کي به لڀي، جنهن کي به ملي، سو آڻي ڏي، بادشاهه ان کي زمين ڏيندو، انعام به ڏيندو، جنهن کي ملي اهو اسان کي راڻي جو قيمتي هار آڻي ڏي. ته اتي ننڍي ڀاء جو وڏو ڀاء چوڻ لڳو ته هاڻي منهنجي ننڍي ڀاء کي ڦاسائيندس آئون انهي ڳالهه ۾. ۽ اهو ننڍي ڀاء جو وڏو ڀاء ويو انهي بادشاهه وٽ ۽ بادشاهه کي چوڻ لڳو ته منهنجو ننڍو ڀاء آهي، نجوم ڪندو آهي، هو توکي تنهنجي راڻي جو هار ڳولي آڻي ڏيندو. ته اتي بادشاهه ان وڏي ڀاء جي ننڍي ڀاء کي گهرايو ۽ ان کي چوڻ لڳو ته منهنجي راڻي نه کائي ٿي نه پيئي ٿي، ڪاوڙيو ويٺي آهي ۽ هن جو قيمتي هار وڃائجي ويو آهي يا چوري ٿي ويو آهي، اهو اسان کي آڻي ڏي يا ڳولي ڏي، تون نجوم ڪندو آهين، تون نجومي آهين، جي اگر نه ڳولي آئين، نه مليو ته توکي آئون ڦاسي جي سزا ڏيندس، ڇو ته تون هڪڙو نجومي آهين، نجوم ڪندو آهين. ته هتي ننڍو ڀاء سوچڻ لڳو ته اها سڀ چال منهنجي وڏي ڀاء جي آهي، مون منهنجي وڏي ڀاء سان اها ڳالهه ڪئي هئي، منهنجي وڏي ڀاء ئي مون کي ڦاسايو آهي. ۽ چوڻ لڳو ته هاڻي اهو هار ته ڳولڻو پوندو مون کي. ته هتي اهو بادشاهه کي چوڻ لڳو ته بادشاهه سلامت هڪڙو عرض آهي توهان کي، هار توهان کي آئون ڳولي ڏيندس توهان جي راڻي جو. اڄوڪي رات آئون ڳوٺ جي ٻاهران پڙهائي ڪندس. تنهنجي بادشاهي ۾ جيڪي به ڳوٺ آهن انهن کي چوڻو آهي ته اڄوڪي رات ڳوٺ منجهان ٻاهر ڪو به نه نڪري ۽ پوء آئون پڙهائي ڪندس ۽ پنهنجي علم سان اهو قيمتي هار راڻي جو توهان کي آڻي ڏيندس. ته بادشاهه چوڻ لڳو ته ڀلي ٺيڪ اهي. ته بادشاهه سپاهين کي موڪليو سڄي ڳوٺ ۾ پڙهو هلايو ته اڄوڪي رات ڳوٺ منجهان ڪير به نه نڪري ۽ اتي نجوم هلندو. چور ظاهر ٿيندو يا هار وڃائجي ويو اهو هار اسان کي ملندو. سپاهي اهو چئي سڄي ڳوٺ کي هليا ويا بادشاهه ڏانهن. ته اتي رات ٿي، همراهه ٻاهر پڙهائي ڪرڻ لڳو ته ڳوٺ جا ماڻهو نه نڪتا ته اتي اهو چور هو جنهن اهو قيمتي هار راڻي جو چوري ڪيو ۽ اهو چوڻ لڳو ته هاڻي اهو نجومي مون کي جهلي وٺندو ۽ جهلي ۽ مون کي بادشاهه وٽ وٺي ويندو ۽ بادشاهه مون کي ڦاسي تي چاڙهي ڇڏيندو مون راڻي جو قيمتي هار چوري ڪيو آهي ته اهو چور آيو سڌو انهي همراهه وٽ جيڪو نجوم ڪندو پيو هو ته ان کي چوڻ لڳو ته راڻي جو قيمتي هار چوري مون ڪيو آهي ۽ اها ڳالهه بادشاهه کي نه ٻڌائجين توکي آئون راڻي جو قيمتي هار ڏيان ٿو ۽ بادشاهه کي جي تو ٻڌايو ته بادشاهه مون کي ڦاسي تي چاڙهي ڇڏيندو آئون بي موت ماريو ويندس. تنهن تي اهو همراهه به خوش ٿيڻ لڳو ته شڪر الله جو راڻي جو قيمتي هار ته ملي ويو ۽ منهنجي به عزت بچي وئي. ۽ چور کي چوڻ لڳو ته آئنده اهڙي ڪا به غلطي نه ڪجي، مون کي پهرين به خبر هئي ته چور تون هئين ۽ هاڻي اهو قيمتي هار مون کي ڏئي ڇڏ. ته ان چور اهو قيمتي هار ان همراهه کي ڏنو ۽ ٻئي ڏينهن صبح جو اهو قيمتي هار اهو همراهه کڻي آيو بادشاهه وٽ ۽ بادشاهه کي اهو راڻي جو قيمتي هار ڏنو ته بادشاهه چوڻ لڳو ته هي توکي ڪٿان مليو؟ ڪو چور هجي ته اسان کي ٻڌاء چوري ڪري ويو هجي يا ڪٿي گم ٿي ويو هجي ته ٻڌاء تڏهن به اسان کي. ته اتي اهو همراهه چوڻ لڳو ته هي راڻي جو قيمتي هار هڪڙو پکي کڻي ويو ۽ ان جي آکيري ۾ پيل هو، اتان آئون کڻي آيو آهيان ۽ هي هار پنهنجي راڻي جو سنڀالي رکو هاڻي. ته بادشاهه اهو هار پنهنجي راڻي کي ڏنو، راڻي اتي خوش ٿي ۽ انهي بادشاهه انهي همراهه کي ڪجهه ايڪڙ زمين به ڏني، انعام به جام ڏنو ۽ اهو همراهه پنهنجو انعام به کنيو ۽ پنهنجي ٻني جو مالڪ ٿي ويو ته وڏو ڀاء هتي ماڳهين سڙڻ لڳو ان تي ۽ چوڻ لڳو ته مون پنهنجي پير تي پاڻي ڪهاڙو هنيو ماڳهين هن کي جام ٻني به ملي وئي انعام به ملي ويو ۽ هو ته مون کان به امير ٿي ويو هليو. پوء ته اهو همراهه خوش ٿيڻ لڳو ۽ پنهنجي زندگي ۾ خوشي سان رهڻ لڳو. هي ڪهاڻي پنهنجي پڄاڻي تي پڳي. اميد آ ته هي ڪهاڻي توهان کي پسند آئي هوندي. وري ملنداسين ٻي ڪهاڻي سان گڏ. چينل کي سبسڪرائب وڊيو کي لائيڪ ضرور ڪندا. جٿي هجو آباد هجو. الله حافظ.